بسم اللہ الرحمن الرحیم ناظرین آپ دیکھ رہے ہیں اس ٹائم میں ڈسٹرکٹ ہرنائی یونین کونسل گڑمی کا وزٹ کر رہا ہوں یہاں کا منظر آپ سے شیئر کر رہا ہوں یہاں پہ ہمارے چھوٹے سے پہلوان جی پہلوان بھائی سنا نا دا پروگرام پروگرام برابر دا چوک زیادہ خان صاحب خان صاحب پی ٹی آئی پی ٹی آئی آپ نے کس کو ووٹ دیا خان صاحب کو جی بھائی سنا نا پروگرام دا پروگرام خیر و خیرت ہے بس میں نے بھی ووٹ ڈالا ہے اور ایک بڑا والا صدام کو اور چھوٹا والا بھی صدام کو اچھا دونوں آپ نے کس کو ووٹ ڈالا چھوٹا اور بڑا سر کیا حال ہے آپ رزمی پٹسو ہے اور چی کسے کیمرے تھرا سین دا اور بتا پلس روانہ کیمرہ مانے بتا پرسنالٹی پیار دلے اکسا دلے اکسا دلے اکسا سو خندہ کتا اکسا بس درم ہو سیا 3000 غوش خالی گوٹر آگے تھا 3000 کا 6000 گوٹر دیتا سنا نا دا پروگرام سڑ دا بر روان دا چوک زور شده دل دا نارا پتیائی زور شده دل پیسو آئے ملا پتیائی زور شده شا انشاءاللہ برابر جی صاحب چوک زور شده دل دا چوک زور شده زندہ باد ہاں ہاں نارکو نارکو عمران خان زندہ باد کون بچائے گا پاکستان دوستو یہاں پہ پاکستان تحریک انصاف کا کیمپ لگا ہوا ہے ساز چھو آئے دلتا چوک زور دا پیٹیائی دا پیٹیائی دا صحیح مانا زور دا انشاءاللہ خدا کرتا بیغم دا تاس خواہی ووٹ چاہتا واچھر دا پیٹیائی حجی صاحب تیت چھے بھائی مادواری لبر دی عمران خان تا زندہ با زندہ با عمران خان مانون زرداد شاہ دا مات پا مادون اوٹو سنن دے پولنگ تیت چھے بھائی انشاءاللہ دلتا پیٹیائی پولنگ مضبوط دا اوٹو دے سٹ خلو انشاءاللہ خیز جی عجی صاحب دل تسنانا پروگرام دا آمان امان دا یار دیر خیری اوٹو دی دیر سے زور چی دا بیٹائی دیر مختر آمان دا دیر ستا زیادہ دا شو دل تچوک زیادی تاس کینیڈیٹ چوک دا موت صدام دا زبردست تاس سو آئیو صدام زیادہ بلکل پی ٹی آئی یار دل تا انشاءاللہ پی ٹی آئی دیر زور چی دا دیر مضبوط اوٹی خوز دا بائی سوٹ دل تول استعمال سی موش بولن چی دغه انشاءالله 1800 ستا پی ټی آی د خپل دا نور 300 ورس پاکستان دا به پکې پاتیا دا دلته ارنای چی نور دغه غوسه پوزیشن ده یار نور غوخوان نستا بالکل مشتول پولینګ نو ګرځي تاس غ نور پولینګ غوسه پوزیشن ده هر پولینګ ته مو ژاړو پی ټی آی فل مختوی فل لیډ چی روانه وی او عمران خان نظر وی نون لیگ اور جمعیت نون لیگ بالکل وی نه جمعیت سلورم لم وړی تاس شوی وای تولا سب تیز چھو آئے بزمی مرش می یاڑو انشاءاللہ دا غم واقست ہے جازہ مواقست ہے پی ٹی آئی ایک نمبر چی روان خاص او زبردست پورا یونین کونسل چی دلتا غرمی چی سنانا دا پروگرام دلتا خدا اکڑوی نا 95% 95% پاکستان تحریک انصاف جنجال پریشانی سیکیورٹی امن امان دا امن امان دا جی سب تیز چھو آئے دلتا برابر دا پی ٹی آئی بیخی زبردست دے سو ووٹ بو وقت اندازی چھے 22-23 سو ووٹ کریا شا تے چھے وائے زمی لگڑا لوائے تقریباً ورنگ در ووٹ تے چھے وائے کم پاٹی زور دا عمران خان پی ٹی آئی تے چھے وائے عمران خان پاٹی کا بالکل زور دا شو وسط مخلوق ٹھیک والا انشاءاللہ و تعالی ماہ شام یا کس اکھیز تے چھے وائے شاہ صاحب بالکل عمران خان زیادہ ہندو خواہ راس ہندو خواہ دا خواہ میر بس بس وڑی زدمی آل کو جی سر تے چھے وائے عمران خان دیر زیادہ فل زیادہ فل زیادہ عمران خان چوک والا دلتا